أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يعصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدركه بعد الهمم ولا يناله وصل الفتن الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أمد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وبتد بالصخور ميدان أرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم وتزودوا فإن خير الزاد التقوى صلوات بعد حضرت اللہ خداوند عالم متعدد آیات قرآنیہ دے وچ تنبیہ فرمائیے, حکم دیتا, امر فرمایا, اور وہ ہے امر تقویٰ. ارشاد فرمایا وتزودوا, ذات بنائے, سامان بنایا. فإن خیر الزاد تقویٰ, بہترین زاد آخرت تقویٰ. حضرت امیر المومنین علیہ الصلاۃ والسلام دے کولو کسی شخص نے دریافت کیتا مولا تقویٰ دا معنی کی ہے, ارشاد فرمائے جویں خاردار زمین دوتے چلن والا اپنے قدم سنبھل سنبھل کے رکھدا, جو کوئی قدم کسی خار دوتے نہ آوے. اگر زندگی دے کردار دے وچ بھی قدم سنبھل سنبھل کے رکھے, جو میرا کوئی قدم اللہ دی نافرمانی دی طرف نہ ود دے, اسی شخص نو آدین متقی. کم از کم درجہ تقویٰ دا واجبات دی ادائیگی ہے, اور اللہ دے منہیات و محرمات تو پرہیز. کم از کم درجہ واجبات الہیہ نو ادا کرن والا ہوئے,
اور محرمات و منہیات تو پرہیز کرن والا ہوئے، اے ہے کم از کم درجہ جی. نمازی ہوئے، روزے دار ہوئے، زکات ادا کرن والا ہوئے، خمس دین والا ہوئے، اپنے عزیزاں تے رشتہ داراں دے نال صلہ رحمیاں کرن والا ہوئے، اپنے والدین دے حقوق نو ادا کرن والا ہوئے، پڑوسیاں دا خیال رکھن والا ہوئے، اپنی زبان نو لغویات تو بچاون والا ہوئے، تے پنجاں نمازاں والا ہوئے، اس دی نجات وچ کسی شک اور شبہ دی گنجائش نہیں. اللہم صلی علی محمد. پنج نماز جی معصوم فرماندے ہیں جو پنج نمازاں دے نال درگاہ خدا دے وچ پیش ہون والا، اس دی نجات وچ کسی شک اور شبہ دی گنجائش نہیں جی. اساڈے علماء نے کچھ ایسیاں تعلیمات دیتیاں اور ایسے اچھے راہ دوتے چلایا. مسئلہ ایرانی کہوں ویکھو، علماء شیعہ دی کثرت آئی پرانے وقت تو جی، چند چیزاں دا پابند بنایا، نماز ایک، طہارت دو، خمس ترے، زکات چار. سمجھائیے گل دی جی. اتھو دے لوگان دے طہارت دے انداز ویکھ کے بھی حیرت آندی ہے، جو انہاں نے اے طہارت ہی سکھائی کیا، علماء نے سکھائی جی. انہاں دین علماء نے سکھایا، آوارے نے دین نہیں سکھایا، انہاں دین علماء نے سکھایا. سب تو پہلی شے نماز، ان قبلت قبل ما سواہا، قبولت بات ہر شہ قبولت، جی ردت ہر شہ رد. سمجھا رہی گل دی. خداوند عالم نمازیاں دے نال جنت دا وعدہ، جنت الفردوس دا وعدہ فرمایا جی. اے ادیاں دی آیتاں پڑھ کے نا ساڈے سٹیج تحت نمازاں دی کیتی ویندی اے توہین، تے انج کرن والا ہو ویندا کافر جی. او مولوی یا ذاکر نہیں رہندا، او ہو ویندا پکا کافر مرتد، جس دی توبہ بھی قبول نہیں ہوندی. ہاں ہاں، جنا خدا نمازیاں تے دباس ویل تے جہنم آکھی ہے، ویل ان للمصلین، اتھو تک پڑھیا نا تے اگا نہ گیا، ویل ان للمصلین الذین ہم فی صلاتہم ساہون. ہاں انہ نمازیاں دا واسطے ویل ہے جڑے اپنی نمازاں دے وچ غفلت کرے دا. جی تے نمازیاں واسطے تو خدا بندے عالم نے جنت دا وعدہ فرمایا، قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. فلاح پا گئے، کامیاب ہو گئے وہ صاحبان ایمان جڑے اپنی نمازاں دے وچ خشوع کرے. والذین هم عن اللغو معرضون، جڑے لغویات تو اعراض کریں دے، بیہودگیاں کدی نہ نے سنیاں، اپنا وقت غنا دے وچ اور سرور دے وچ اور گانے سنن دے وچ اور بکواسات اور مزاح اور مسخریاں دے وچ وقت کدی نہ نہ گزارے. والذین هم عن اللغو معرضون، جڑے لغو و لغویات تو اعراض کرے دین. والذین هم للزکات فاعلون، جڑے زکات ادا کرے دین. والذین هم لفروجہم حافظون، ہاں جڑی اپنی حفاظت کرے دین، اپنی عفت و پاکیزگی دی حفاظت کرے دین، بدکاریاں نہیں کرے دین، حلال کاریاں کرے دین، بدکاریاں نہیں کرے دین،
ਹਲਾਲ ਕਾਰਿਆ ਕਰੇ ਨੇ ਇਲਾ ਅਲਾ ਅਜ਼ਵਾਜ ਹਿਮ ਔ ਮਾ ਮਲਕਤ ਅਯਮਾਨੁਹੁਮ ਖੁਦਾਵੰਦ ਆਲਮ ਨੇ ਇਹਨਾਂ ਦੋ ਨੂੰ ਮੁਸਤਸਨਾ ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹਲਾਲ ਕਾਰਿਆ ਕਰੇਂਦੇ ਨੇ ਠੀਕ ਫਮਨ ਬਖਤਾ ਵਰਾ ਅਜ਼ਾਲਿਕ ਫਔਲਾਇਕ ਹੁਮੁਲ ਆਦੂਨ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਤਜਾਵਜ਼ ਕਰੇ ਜਿਹੜਾ ਇਸ ਤੋਂ ਅੱਗਾ ਵਧੇ ਉਹ ਹੁਕਮੇ ਖੁਦਾਵੰਦੀ ਤੋਂ ਤਜਾਵਜ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਕਾਮਯਾਬ ਹੋ ਗਏ ਉਹ ਸਾਹਿਬਾਨ ਇਮਾਨ ਜਿਹੜੇ ਆਪਣੀ ਅਮਾਨਤਾਂ ਔਰ ਆਪਣੇ ਅਹਦ ਦੀ ਰਿਆਇਤ ਕਰੇਂਦੇ ਵੱਲਦੀਨ ਹੁਮ ਅਲਾ ਸਲਾਵਾਤਿਹਿਮ ਯੁਹਾਫਿਜ਼ੂਨ ਕਾਮਯਾਬ ਹੋ ਗਏ ਉਹ ਸਾਹਿਬਾਨ ਇਮਾਨ ਜਿਹੜੇ ਆਪਣੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਮੁਹਾਫਜ਼ਤ ਕਰੇਂਦੇ ਹਨ ਉਲਾਇਕ ਹੁਮੁਲ ਵਾਰਿਸੂਨ ਫਰਮਾਂਦਾ ਐ ਵਾਰਿਸ ਹਨ ਯਾਰਿਸੂਨ ਅਲ ਫਿਰਦੌਸਾ ਜਿਹੜੇ ਜੰਨਤ ਫਿਰਦੌਸ ਦੇ ਵਾਰਿਸ ਹੋ ਸਨ ਵਹੁਮ ਫੀਹਾ ਖਾਲਿਦੂਨ ਔਰ ਉਸ ਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਰਸ ਜੀ ਉਸ ਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਰਸ ਕੋਈ ਬੇਨਮਾਜ਼ ਆ ਅਲੀ ਵਾਲਿਆਂ ਚੋਂ ਆਏ ਅਗਰ ਚੇ ਘੱਟ ਹੀ ਥੋੜ੍ਹੇ ਹੀ ਨਸੀਬ ਹੋਏ ਨਜ਼ਰਤ ਅਮੀਰ ਨੂੰ ਬਸ ਹਸਰਤ ਹੀ ਰਹਿ ਗਈ ਹੈ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਕੋਈ ਲੱਭ ਪਾਉਂਦੇ ਹਸਰਤ ਹੀ ਰਹਿ ਗਈ ਹੈ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਜੋ ਕੋਈ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸਿੱਖਣ ਵਾਲੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਫੈਜ਼ ਹਾਸਿਲ ਕਰਨ ਵਾਲੇ ਮੇਰੇ ਉਲੂਮ ਤੋਂ ਇਸਤਿਫਾਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਲੱਭ ਪਾਉਣਾ ਕਿ 4, 5, 6, 7 ਸਮਝ ਆਈ ਹੈ ਗੱਲ ਕੁਮੈਲ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਨਖਈ ਦੇ ਹੱਥ 'ਚੋਂ ਹਜ਼ਰਤ ਨੇ ਪਕੜੇ ਹੋਇਆ ਲੈ ਟੁਰੇ ਹਜ਼ਰਤ ਬੇਰੂਨ ਕੂਫਾ ਗੁਜ਼ਰ ਗਏ ਹਜ਼ਰਤ ਕਬਰਿਸਤਾਨ ਚੋ ਪਹੁੰਚ ਗਏ ਹਜ਼ਰਤ ਸਹਰਾ ਦੇ ਵਿੱਚ ਜਿਸ ਵਕਤ ਸਹਰਾ ਦੇ ਵਿੱਚ ਪਹੁੰਚੇ ਫਲੰਮਾ ਅਸਹਰਾ ਤਨਫਸ ਸਾਦਾ ਜਿਸ ਵਕਤ ਹਜ਼ਰਤ ਸਹਰਾ ਦੇ ਵਿੱਚ ਪਹੁੰਚੇ ਤੇ ਇੱਕ ਠੱਡੀ ਆ ਭਰੀ ਔਰ ਫਰਮਾਇਆ ਯਾ ਕੁਮੈਲ ਇਹ ਫਜ਼ਨੀ ਮਾ ਅਕੂਲੋ ਲੱਖ ਮੈਂ ਜੋ ਕੁਛ ਤੈਨ ਆਖਾਂ ਯਾਦ ਕਰ ਲੈ ਜੋ ਕੁਛ ਆਖਾਂ ਯਾਦ ਕਰ ਲੈ ਅੰਨਾ ਸੋ ਸਦਾ ਸਤੁਨ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਤ੍ਰੈ ਕਿਸਮਾਂ ਫਆਲਿਮੁਨ ਰੱਬਾਨੀਯੁਨ ਇੱਕ ਆਲਿਮ ਰੱਬਾਨੀ ਹੈ ਜਿਸ ਦੀਨ ਸਿੱਖਿਆ ਰਜ਼ਾਏ ਖੁਦਾ ਦੀ ਖਾਤਰ ਜਿਸ ਨੇ ਤਾਲੀਮ ਦਿੱਤੀ ਹੈ ਰਜ਼ਾਏ ਖੁਦਾ ਦੀ ਖਾਤਰ ਮੇਰੀ ਤਰਫ ਤਵੱਜੋ ਕਰੋ ਫਆਲਿਮੁਨ ਰੱਬਾਨੀਯੁਨ ਇੱਕ ਹੈ ਆਲਿਮ ਰੱਬਾਨੀ ਦੂਸਰਾ ਖਾਨਾਂ ਦੀ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਦੁਆ ਚ ਕਰੋ ਤੇ ਮੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਦੇ ਰਹੋ ਸਰਵਾਤ ਚ ਪੜੋ ਹਜ਼ਰਤ ਦੀ ਪਾਕ ਦਾ ਕੁਮੈਲ ਅੰਨਾਸੁ ਸਲਾਸਤੁਨ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਤ੍ਰੈ ਕਿਸਮਾਂ ਫਆਲਿਮੁਨ ਰੱਬਾਨੀਯੁਨ ਇੱਕ ਹੈ ਆਲਿਮ ਰੱਬਾਨੀ ਜੀ ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤੇ ਦੀਨ ਹਾਸਿਲ ਕਰਨ ਵਾਲਾ ਔਰ ਖੁਦਾ ਦੀ ਰਜ਼ਾ ਦੀ ਖਾਤਰ ਦੀਨ ਦੀ ਨਸ਼ਰੋ ਇਸ਼ਾਦ ਕਰਨ ਵਾਲਾ ਵਮੁਤਅੱਲਿਮੁਨ ਅਲਾ ਸਬੀਲ ਨਜਾਤਨ ਔਰ ਨਜਾਤ ਦਾ ਵਾਸਤੇ ਦੀਨ ਸਿੱਖਣ ਵਾਲਾ ਤਾਲਿਬ ਇਲਮ ਮੁਤਅੱਲਿਮ ਤਰੀ ਕਿਸਮ ਕੇ ਹੈ ਫਰਮੈਦਿਨ ਹਮਜੁਨ ਰਾਹ ਖਸੋ ਖਾਸ਼ਾਕ ਗੁੱਦੜ ਯਮੀਲੂ ਨਮਾ ਕੁੱਲ ਰੀਹ ਜਿਹੜੇ ਹਰ ਹਵਾ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਹਰ ਹਵਾ ਦੇ ਨਾਲ ਹਨ ਕੁਮੈਲ ਇਨ ਹਾ ਹੁਨਾਲ ਇਲਮਨ ਜੰਮਾ ਇੱਥੇ ਇਲਮ ਦੇ ਦਰਿਆ ਪੇ ਠਾਠਾ ਭਰੇ ਲੋ ਵਜਦ ਤੋ ਲੋ ਹਮਲਾ ਕਾਸ਼ ਐਸੇ ਲੋਕ ਨਸੀਬ ਹੁੰਦੇ ਜੋ ਮੈਂ ਇਹਨਾਂ ਉਲੂਮ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀ ਤਰਫ਼ ਮੁੰਤਕਿਲ ਕਰੀ ਹਾਂ ਲੇਕਿਨ ਕਰਾਂ ਕਿ ਜ਼ਹੀਨ ਲੱਭਦਾ ਤਾਂ ਅਮੀਨ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜੇ ਅਮੀਨ ਲੱਭਦਾ ਤਾਂ ਜ਼ਹੀਨ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜੀ ਅਮੀਨ ਆਉਂਦਾ ਜ਼ਹੀਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮੈਂ ਉਸਨੂੰ ਕੀ ਪੜ੍ਹਾਏ ਮੈਂ ਉਸਨੂੰ ਕੀ ਦੱਸਾਂ ਤੇ ਜੇ ਅਮੀਨ ਆਉਂਦਾ ਜ਼ਹੀਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜੇ ਜ਼ਹੀਨ ਹੁੰਦਾ ਤਾਂ ਅਮੀਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਦੀਨ ਖੁਦਾ ਨੂੰ ਵਿਚੇ ਸੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਗੱਲ ਦੀਨ ਖੁਦਾ ਨੂੰ ਫਰੋਖਤ ਕਰੇ ਸੀ
ਮੁਕਤਦੀ ਦਾ ਕੰਮ ਇਹ ਹੁੰਦਾ ਜੋ ਆਪਣੇ ਮੁਕਤਦਾ ਤੋਂ ਇਲਮੀ ਫੈਜ਼ ਹਾਸਿਲ ਕਰੇ, ਜਿਵੇਂ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਨੇ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਇਬਨੇ ਹੁਨੈਫ ਨੂੰ ਆਪਣੇ ਖਤ ਦੇ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਨੇ ਲਿਖਿਆ, ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਗੱਲ ਤਾਂ ਇਹ ਕੁਝ ਹੋਈ ਹੈ ਉਸਮਾਨ ਇਬਨੇ ਹੁਨੈਫ ਦੇ ਕੋਲੋਂ, ਬੰਦਾ ਤਾਂ ਇਬਤਦਾ ਤੋਂ ਹੀ ਸ਼ੀਆ ਹੈ ਤਾਂ ਸ਼ੀਆ ਰਿਹਾ ਜੀ, ਸਿਵਾਏ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਦੇ ਕਿਸੇ ਨੂੰ ਖਲੀਫੇ ਬਿਰਾ ਫਸਲ ਨਹੀਂ ਸਮਝਿਆ, ਇਬਤਦਾ ਤੋਂ ਹੀ ਨਹੀਂ ਸਮਝਿਆ। ਗਵਰਨਰ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਦੀ ਤਰਫੋਂ, ਆਮਿਲ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਦੀ ਤਰਫੋਂ ਬਸਰੇ ਦਾ, ਕਿਸੇ ਦਾਵਤ ਕੀਤੀ ਹੈ ਖਾਣੇ ਤੋਂ ਤਾਂ ਲੱਗਾ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਦੀਆਂ ਏਜੰਸੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਨੂੰ ਖਬਰ ਦਿੱਤੀ ਹੈ ਜੋ ਤੁਹਾਡਾ ਆਮਿਲ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਦਾਵਤਾਂ ਉਡਾ ਰਿਹਾ। ਇਹ ਕਮਜ਼ੋਰੀ ਉਸ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਵੀ ਲੋਕਾਂ 'ਚ ਆਈ ਨਾ, ਜੋ ਆਪਣੇ ਹੁਕਾਮ ਨੂੰ ਖਾਣੇ ਦੇ ਉੱਤੇ ਬਣਾਉਣਾ, ਜੇ ਕੱਲ੍ਹ ਬਾਅਦ ਕੋਈ ਗਲਤ ਕੰਮ ਅਗਰ ਲੈਣਾ ਹੋਵੇ ਜੀ ਤਾਂ ਬਾਅਦ ਉਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖਿਆਲ ਹੋਵੇ ਜੋ ਇਸਦੇ ਘਰੋਂ ਰੋਟੀ ਖਾਧੀ ਆਈ ਖਾਣਾ ਖਾਧਾ ਆ, ਹੁਣ ਇਸ ਦੀ ਗੱਲ ਨੂੰ ਕਿਵੇਂ ਰੱਦ ਕਰਾਂ, ਚਲੋ ਜਾਇਜ਼ ਹੈ ਨਾ ਜਾਇਜ਼ ਹੈ ਚਾਹੇ ਪੱਟੀ ਆ ਜੀ। ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਏਜੰਸੀਆਂ ਨੇ ਖਬਰ ਦਿੱਤੀ ਹੈ ਜੋ ਉਸਮਾਨ ਇਬਨੇ ਹੁਨੈਫ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜੀ ਦਾਵਤ ਉੱਤੇ ਕੇ। ਹਜ਼ਰਤ ਨੇ ਖਤ ਲਿਖਿਆ, ਉਸ ਦੇ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਨੇ ਜਿਣਕਿਆ, ਮੌਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਲਾਗਾਨੀ ਅਨ ਰਜੁਲਮ ਮਿਨ ਫਿਦਿਯਤ ਆਲ ਬਸਰਤ ਦਾ ਆਕਾ ਇਲਾ ਬਾਦਾ ਬਤਨ, ਮੈਂ ਖਬਰ ਪਹੁੰਚੀ ਹੈ ਜੋ ਬਸਰੇ ਦੇ ਜਵਾਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਮਰਦ ਨੇ ਤੈਨ ਆਪਣੇ ਦਸਤਰਖਾਨ ਦੇ ਉੱਤੇ ਬੁਲਾਇਆ, ਤੁਨ ਕਲ ਇਲੈ ਕਲ ਜਿਫਾਨ, ਬੜੇ ਬੜੇ ਪਿਆਲੇ ਖਾਣੇ ਦੇ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਕਲ ਕੀਤੇ ਗਏ, ਵ ਤੁਸ ਤਤਾਬ ਲਕਲ ਅਲਵਾਨ, ਰੰਗ ਰੰਗ ਦੇ ਖਾਣੇ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਚੁਣੇ ਗਏ, ਵ ਮਾ ਜ਼ਨਨ ਤੋ ਅਨਕ ਤੁਜੀਬ ਇਲਾ ਤਾਮ ਕੌਮਨ ਆਇਲਹੁਮ ਮਜਫੂਫ ਵ ਗਨੀ ਹੁਮ ਮਦਊਬ, ਮੈਂ ਤੇ ਗੁਮਾਨ ਹੀ ਨਾ ਜੋ ਤੂੰ ਐਸੀ ਕੌਮ ਦੀ ਦਾਵਤ ਕਬੂਲ ਕਰੇ ਸੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਫਕੀਰ ਮਿਸਕੀਨ ਨੂੰ ਧੱਕੇ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਕੱਢ ਦਿੱਤਾ ਵੈਂਦਾ ਤੇ ਗਨੀ ਨੂੰ ਖਾਣੇ ਦੀ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਵੈਂਦੀ ਹੈ। ਇਹਦਾ ਮਨ ਇਹ ਹੈ ਜੋ ਇਹ ਅਖਲਾਕੀ ਕਮਜ਼ੋਰੀ ਉਸ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਆਈ ਜੋ ਖਾਣੇ ਦੇ ਉੱਤੇ ਬੜੇ ਬੜੇ ਰੁਆਸਾ ਉਮਰਾ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਵੈਂਦਾ ਆ, ਮਸਾਕੀਨ ਔਰ ਫੁਕਰਾ ਅਗਰ ਉਸ ਦਾ ਲਾਨਜ ਦਾਖਿਲ ਹੋਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਨਾ ਤਾਂ ਧੱਕੇ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਕੱਢ ਦਿੱਤਾ ਵੈਂਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਹੁਣ ਹੁੰਦਾ। ਮੈਂ ਤੇ ਗੁਮਾਨ ਹੀ ਨਾ ਜੋ ਤੂੰ ਐਸੀ ਕੌਮ ਦਾ ਖਾਣਾ ਕਬੂਲ ਕਰੇ ਸੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਿਸਕੀਨ ਗਰੀਬ ਭੁੱਖੇ ਨੂੰ ਧੱਕੇ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਕੱਢ ਦਿੱਤਾ ਵੈਂਦਾ, ਵ ਗਨੀ ਯੁਹਮਦ ਉਬ, ਔਰ ਗਨੀ ਨੂੰ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਵੈਂਦੀ ਹੈ ਖਾਣੇ ਦੀ। ਫਰਜ਼ਰ ਇਲਾ ਮਾ ਤਕਜ਼ਬਹੁ ਮਿਨ ਹਾਜ਼ਲ ਮਕਜ਼ਬ, ਫਰਜ਼ੰਦ ਹੁਨੈਫ ਵੇਖ ਇਸ ਖਾਣੇ ਨੂੰ ਵੇਖ ਜਿਸ ਨੂੰ ਖਾ ਰਿਹਾ, ਫਮਾ ਐ ਕੰਤ ਬਿਤੀ ਬੇ ਵਜੂਹ ਹੈ, ਜਿਸ ਦੇ ਵਜੂਹ ਦੇ ਪਾਕੀਜ਼ਾ ਹੋਣ ਦਾ ਯਕੀਨ ਹੋਵੀ ਤੇ ਖਾ ਲੈ, ਫਮਸ਼ਤਬਹਾ ਅਲੈਕਾ ਇਲਮੁ, ਜਿਸ ਦਾ ਇਲਮ ਮੁਸ਼ਤਬੇ ਹੋਵੀ ਉਸ ਨੂੰ ਸੱਟ ਛੋੜ। ਇਹ ਕੰਮ ਬੜਾ ਔਖਾ ਜੀ, ਕਿਸੇ ਸ਼ਹਿਰ ਦੀ ਹਿਲੀਅਤ ਦਾ ਯਕੀਨ ਤੇ ਇਸ਼ਤਬਾਹ ਦੀ ਸੂਰਤ ਦੇ ਵਿੱਚ ਉਸ ਤੋਂ ਦਸਤਬਰਦਾਰੀ, ਇਹ ਕੰਮ ਬੜਾ ਔਖਾ। ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਵੀ ਫਰਮਾਉਂਦੇ ਜੋ ਆਖਰੀ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਹਲਾਲ ਲੁਕਮਾ ਹਾਸਿਲ ਕਰਨਾ ਔਖਾ ਹੋ ਸੀ, ਔਰ ਅੱਗ ਦੇ ਅੰਗਾਰੇ ਨੂੰ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਫੂਜ਼ ਕਰਨਾ ਸੌਖਾ ਹੋ ਸੀ ਜੀ। ਹਲਾਲ ਦਾ ਹਾਸਿਲ ਕਰਨਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੋ ਸੀ, ਲੇਕਿਨ ਅੰਗਾਰੇ ਨੂੰ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖਣਾ ਆਸਾਨ ਹੋ ਸੀ। ਮੌਲਾ ਇਸ ਖਤ ਦੇ ਵਿੱਚ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਲਾ ਇਨਨਾ ਲਿਕੁੱਲੇ ਮਾਮੂਮਿਨ ਇਮਾਮਨ, ਖਬਰਦਾਰ ਹਰ ਮਾਮੂਮ ਦਾ ਵਾਸਤੇ ਇੱਕ ਇਮਾਮ ਆਉਂਦਾ, ਯਕਤਦੀ ਬਿਹੀ ਵਯਸਤਜ਼ੀ ਉਹ ਬਿਨੂਰ ਇਲਮੇ, ਹਾਂ ਇਮਾਮ ਮਾਮੂਮ ਆਪਣੇ ਇਮਾਮ ਦੀ ਇਕਤਦਾਰ ਕਰੇਂਦਾ, ਉਸ ਦੇ ਇਲਮੀ ਨੂਰ ਤੋਂ ਰੋਸ਼ਨੀ ਹਾਸਿਲ ਕਰੇਂਦਾ। ਅਲਾਵਾ ਇਨਾ ਇਮਾਮਕੁਮ ਕਦ ਇਕਤਫਾ ਮਿਨ ਦੁਨੀਆ ਹੋਵੇ ਤਿਮਰੇ, ਤੁਹਾਡਾ ਇਮਾਮ ਇਸ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਸਰਦੀ ਉਹ ਗਰਮੀ ਦੋ ਚਾਦਰਾਂ ਦੇ ਉੱਤੇ ਗੁਜ਼ਾਰ ਛੋੜਿਆਂਦਾ, ਵਹ ਮਿਨ ਤੁਮ ਹੀ ਬਿਕੁਰਸੈ, ਔਰ ਗਿਜ਼ਾ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਦੋ ਰੋਟੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਬਸਰ ਕਰ ਛੋੜਿਆਂਦਾ। ਅਲਾਵਾ ਇਨਕੁਮ ਲਾ ਤਕਦਿਰੂ ਨਾ ਅਲਾ ਦਾਲਿਕ, ਤੁਸੀਂ ਇਸ ਗੱਲ ਦੇ ਉੱਤੇ ਤਾਂ ਕਾਦਿਰ ਨਾ ਹੋ, ਵਲਾਕਿਨ ਆਈ ਨੂਨੀ ਬੇਵਰਾਇਨ ਵਜਤਿਹਾਦ ਵਇਫਤਿਨ ਵਸਦਾਦ, ਲੇਕਿਨ ਮੁਤਕੀ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਔਰ ਰਾਸਤਬਾਜ਼ ਬਣ ਕੇ ਮੈਂ ਇਹਦੀ ਮਦਦ ਚ ਕਰੂੰ।
فَبَلَّا مَا كَنَزْتُ فِن دُنِيَاكُمْ دِبْرَن میں خدا دی قسم ہے میں تواڈی دنیا دے وچ سونا اکٹھا نہیں کیتا والا دخرتو من غنائے میں ہا وفرن اس دیا غنیمتاں دی ذخیرہ اندوزی نہیں کیتی والا اعددتو لبالی ثوبی تمرن اپنے پرانے کپڑے واسطے پہلے سوٹ تیار کر کے نہیں رکھیا جی بڑی ہی پاکیزہ بزم آئی حضرت امیر المومنین سمجھا کہ لدے تو تھوڑے ہی ہیں جنہاں حضرت اپنے علوم منتقل کرنا جنہاں حضرت اپنے اسرار اور رموز تو آگاہ کرنا کتنے ایک لدے اے بنی اسد غلام دوتا جس حضرت دی نظر پہ یہ نا ایک عورت دا غلام ہے جس دا نام میسم تمار ہے حضرت امیر دی جس وقت نظر پہ یہ میسم تمار تا ہے بنی اسد دی ایک عورت دا غلام ہے یہ تا ذہین بھی ہے تا امین بھی ہے جی یہ تا میری یہ تا میری بزم دا بچ آمن دا لائق ہے خرید کر لیا وقت آزاد کر چھوڑیا جی وقت بھرا بنا سمجھائی جی گل دی اس لطے تجم نہ کرے جی یہ اساڑیاں اس طرح نا جو فرانا بندہ حضرت امیر دا غلام دا نوکر دا خدمتگار تا یہ تا وہ سمجھا گئی ہے نہیں حضرت امیر اس قسم دے الفاظ دا نال تعبیر کی سنونائے کریں دے تا نہ حضرت دی اے شان آئی سمجھا گئی حضرت دے نہ لوگوں نو بھرا سے دین دیا ہے جیڑے لوگ حضرت امیر نو حضرت دی زندگی داغ فراق دے گئے آئے انہاں دو تویڑ کریں دے حضرت فرمائے دے اے نا اخوان اللہینہ کدے گئے میرے او بھرا جیڑے میرے دین دو تے میرے مددگار آئے کدے گیا حیثم ابن تہان کدے گیا عمار ابن یاسر کدے گیا مالک اشتر مالک اشتر دی شہادت دو تے حضرت نے جو کچھ فرمایا رونگٹے کھڑے ہوں دے مولا کے جا آکے نے فرمائے دے مالک وما ادراک مال مالک مالک کو انسان تن کے پتا جو مالک کے شہا لوکانا جبل لوکانا جبلن لکانا فندن اگر پہاڑ ہوندا تا دنیا دے سارے پہاڑن جو بلند ہوندا لوکانا حجرن لکانا سلدن اگر پتھر ہوندا تا دنیا دے قیمتی ترین پتھرن دے جو ہوندا کانا لی کما کنتو لرسول اللہ مالک اشتر میرا انج مددگار آج میں پیغمبر دا مددگار اللہم صلی علی محمد و آل محمد جی یہ امی سمیت امار لدہ پہلے پہلے حبیب لدہ وشید ہجری لدہ سمجھا گی چاند بندے جنان اپنے اسرار و رمود سپرد فرمائے پھر می سمنال دا ایڈی کوئی بے تکلفی ہے جو ایک دن حضرت دے در دولت تو بار کھڑا کسی کنیز کو پچھا مولا گھا رہی ہے ہاں گھا رہی ہے وقت صبر نہ اس کی تجبار آوے سن تو کوئی سبق پڑھ نام تا پڑھ لے سن جی نہیں صبر نہیں کی تبار ہوئی آواز دیتی ہے او میرا او مولا جس دے سر دے خون دا نال اس دی ریش اقدس خداب ہو سی جاگ دا پیان یا ستا پیان مولا فرمین دے نو میسم میری ورا دے وی جس دے ہاتھ پیر اور زبان کٹی ویسی اور عمر ابن حریث دے دروازے دے سامنے جڑی کھجور ہے اس دے چوتھے سے دو تسولی لٹکایا ویسی میں جاگدا پیاں تے آندا پیاں پڑھایا کیا کچھ ہے ایک واقعہ نال ہی اندازہ کر لیا ہے فرات دے کنارے تے کھڑا لوگ کشتیاں دے بھی سوار ہو رہے ہیں جناب میسم نے بھی دریا عبور کرنا ایک ہوا دا جھونکا آیا فرمائے دین کشتیاں تو لے آو اے باد سموم چل رہی ہے اور مرگ معاویہ دی خبر دے رہی ہے تھوڑی دیر واسطہ ٹھہر بنجو میسم تین یہ 600 میر تو تین کہ میں پتہ لگا جو ہونے معاویہ مویا
سمجھ آ گئی ہے. اے حضرت امیر دے دسے ہوئے ضابطے اور قواعد آئے جنہاں دے ذریعے دے نال اے جو جاننا چاہنا جان لیندے آئے. مولا تے رہ گئے نا جی اپنی ذات, اے حیثیت مولا دے شاگرداں دی آئی تے میں جا آکھاں جو غلاماں دی آئی. ہفتہ گزر گیا, لوگ شام میں جو وارد ہوئے انہوں نے آ کے مرگ معاویہ دی خبر دیتی ہے. دن بھی او ہی آیا تھا, وقت بھی او ہی آیا جس وقت جناب میسم تمار معاویہ دی موت دی خبر دے رہے ہیں. دوئے کھڑے کوفے دے اربن دی مجمع اور بیٹھک دے سامنے, میسم تمار ہے وہ تو حبیب ابن مظاہر ہے. حبیب آخر میسم اس لئے کہہ کرے سی جس وقت ولایت علی دی پاداش تیرے ہاتھ پیر اور زبان کٹی ویسی اور عمر ابن حریث دے دروازے دے سامنے جڑی کھجور ہے اس دو تے سولی لٹکایا ویسی. جناب میسم آدھر حبیب تو اس لئے کہہ کرے سی, ہاں جس وقت تیرے سر دے خون دے نال نصرت فرزند پیغمبر دے وچ تیری ریش خضاب ہو سی اس لئے کہہ کرے سی. گزر گئے جناب رشید ہجری وارد ہوئے, انہوں نے پوچھا تو میسم تو حبیب تے نہ آئے گزرے. ہاں گزرتے گئے. یہ جی گلا پہ کریں دے احسان تو سمجھ نہ آتی. جناب رشید ہجری آدھے وقت میسم تمار ایک گل کرنی بھول گیا, جو جڑا شخص حبیب دا سر کوفے دے وچ لیا سی اس نو 100 درہم انعام دے وچ مل سی, یہ گل کرنی بھول گیا. جی چند شاگرد نصیب ہوئے جنہاں حضرت امیر المومنین علیہ السلام نے دین تو علاوہ اسرار اور رموز دا بھی حامل بنایا. اے جو کچھ ویکھنا چاہنا ویکھ لیندے آئے, تے جو خبر لینا چاہنا او خبر لے لیندے آئے. آئے کوئی تقوی دے پہاڑ, سمجھا گئے. یہ نہیں جو ہے کوئی بے نمازی آئے یا انجا باس ہو ملانگا آئے دیجئے چھڑا یا آئے دیا کھڑا لے, نہیں جی نہیں. یہ تو وہ آئے جنہاں نے راتی عبادت خدا دے وچ گزر دی آئے, جنہاں دے دن روزے دے وچ گزر دے آئے. جس وقت زیاد دے زمانے چ ولایت حضرت امیر دی پاداش دے وچ 14 بندے گرفتار ہوئے نا, اور انہاں بھیجے گیا شام دی طرف. زیاد نے معاویہ نو لکھا ہے جو اگر عراق دی ضرورت ہے یا تو اے 14 بندے نہیں ہونے چاہیے, گرفتار ہو مرجو نظر آ پہنچے. 20 دن اتھے قید رہے. 20 دن تو بعد معاویہ نے حکم دیتا جلاد روانہ کر دیتے, ہاں جو ہک ہک نو لے ونجو ممبر تے, اگر وہ علی دو تے سب کریں دا اور علی دے دین تو برات کریں دا تے چھوڑیں دے ونجو, جے نہیں کریں دا تے قتل کریں دے ونجو. پناہ و خدا. جناب حجر بن عدی پوچھ دے میرے پتر دے قتل تو حکم بھی ہے؟ جلادہ نے دسیا جو ہاں ہے. مہربانی کرے میرے پتر نو پہلے قتل کرے, بعد دے وچ میں قتل کرے. ساتھی آکھن لگے حجر اپنے جوان پتروں نو سامنے قتل ہوندا ویکھنا سوکھا کام نہیں, اے خواہش کیوں پہ کرے نا. آکھن لگا میرا خطرہ اے ہے جو مطلب میرے بھیانا قتل نو ویکھ کے میرا پتر ولایت علی چھوڑ دے میں کے کھٹیا. میں چاہنا جو میرے سامنے میرا پتر ولایت حضرت امیر دی پاداش جام شہادت نوش کر بنیا نا, تو بعد دویج وقت میں شہید ہوا وقت جنت پیو تو پتر جو اکٹھے ہو وساں کیڑی غم تو دکھ دی گل. جی دوئی گل یہ کیتی نے جو میں پانی مہیا کرو, میں ایک دفعہ شہادت تو پہلے غسل تو کر لے. کون دینا یہ جے قیدی نو پانی جھٹک دیتا عملی طور تو فرمائیں دیں تو سمجھ ان آج سمجھا ویا جو تسی پانی دے سو تو میں غسل کرے سا. میں علی والا جو کچھ چاہی ہو سکدا میں جو کچھ چاہی ہو سکتا. دعا دے ہاتھ بلند کیتے ایک بدل دا ٹکڑا بھجدا آیا
پتھر اڑ اڑ کے پردے دا انتظام ہون لگ پیا. جناب حجر بن عدی غسل فرمائیں دے رین اور دوست دشمن حیرت دے نال وے دے رہے فارغ ہوئے. دوست آکھن لگے حجر تو مستجاب الدعوات ہے, یہ بھی دعا چ کرے آ جو قتل دی مصیبت ساڈے سر تو ٹل ونجے آ. فرمائیں دے واہ میں مخبر صادق دے کولوں سنیا جو جس وقت تو ولایت علی دی پاداش دے وچ قتل ہو سی تیرا سر حالا زمین دو تنا آسی, جی زمین پھٹ سی ایک چشمہ ابل سی پانی اچھل کے فضا دے وچو تیرے سر دا استقبال کرے سی. میں لوندا پیا جو او وقت آندا کداں تے تسی آدے ہو جو ٹال لے. جی میں ویسا نہ پہلے مقتل وچ پھر ویکھ لیا ہے بات تہاڈی جے مرضی, مرضی ہوئی ہونے تے دعائیں کر کے قتل دی مصیبت ٹال لیا ہے تے مرضی ہوئی ہونے تے اسی رات لگے اوے جس دو تے میں گے. اس ایک خواہش آخری کی تھی نا جو میں دو رکعت نماز پڑھ لیں پڑھ لے. جناب حجر بن عدی دو رکعت نماز پڑھ کے تو فارغ ہوئے, دعا دے ہاتھ بلند کیتے ہیں, دعا دے ہاتھ بلند کیتے ہیں, درگاہ خدا دے وچ عرض کیتی ہے میرے اللہ تو گواہ ہے میں ان ترکھیاں نمازاں کدی نہ پڑھیاں جے میں اج پڑھی ہے. جی اج ترکھی اس واسطے پڑھی ہے جو دشمن انج نہ آکھے جو موت تو ڈر گیا. پیش ہوئے مقتل وچ سر جدا ہویا زمین پھٹی ہے ایک چشمہ ابلیا پانی نے اچھل کے فضا دے وچوں سر دا استقبال کیتا. پھر دیگر ساتھیاں دی حالت اے آئی جو ہر ساتھی دوسرے دا ہاتھ پکڑ کے اس نو پیچھے دھکیندا آیا تو آپ بھج کے تے مقتل دی طرف ویندا آیا جو پہلے جا میں شہادت نوش کرن والا میں. اے زینت آئے تقوی دی, اے زینت آئے پرہیزگاری دی. جی اے دمک دے تمک دے ستارے آئے ولایت حضرت ابی, جی چمک دے دمک دے ستارے آئے ولایت حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام. لیکن آئے تقوی دے پہاڑ, پھر حالات اے بدلتے رہے. سمجھ آئیے گل دی, پھر معصوم میر نوں بھی بڑیاں تنبیہاں کرنیاں پئیاں. تو ہوں اگا حضرت امام آخر زمان دے ظہور تک تو ہونا کچھ نہیں سوائے مولویاں دے کھپن دے اللہم صلی علی محمد وعلی محمد وعجل فرج. حضرت ظہور ہوئے وقت بہت کچھ ہو سی. سمجھ آئیے گل دی, پتہ نہیں اسی ہوئے ہو سے تو ساڈے نال بھی کچھ ہو سی. گل سمجھ آئیے جی, اے پہاڑ آئے حالات بعد کچھ بدلے, کچھ تنبیہ دی ضرورت پئی. حضرت امام محمد باقر علیہ الصلوۃ والسلام اپنے ایک صحابی جابر جوفی نو فرمائے دے, جابر 70,000 حدیث دا حافظ ہے, 70,000. محمد بن مسلم, زرارہ بن آئین 50,000 احادیث فقہ دے حافظ ہے. حضرت امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام فرمائے آئے, لولا ہؤلاء لعند رستا نا آثار نبوہ, اگر اے لوگ نہ ہوندے تے نبوت دے آثار مٹویں. جی ان لوگاں دا اتنا دخل ہے دین حلال حرام خدا پہنچاون دے وچ جو اگر اے نہ ہوندے تے نبوت دے آثار مٹویں. سمجھائیے گل, کتنا احسان ہے مذہب اہل بیت ہے شیعت ہے ان لوگاں دا. سمجھ آ گئی گل, متقدمین دا جنہاں نے بڑیاں محنت کر کے دین اہل بیت نو ساڈے تک پہنچایا. کون ملدا محمد
بن یعقوب کولینی دی جتی دی خاک 16,000 فرامین ائمہ معصومین اساڈے تک پہنچا. جی کون مقابلہ کرے شیخ صدوق دا؟ کون مقابلہ کرے شیخ مفید دا؟ بھوکن والے تے انہاں علماء نو بھی بھوکن تو نہیں راں دے تے جی انہاں نے بھوک دین تے تو ساڈا شیعیت دے نال کے واسطہ؟ شیعیت انہاں لوگوں ہی پہنچائی ہے ساڈے تک. شیعیت ساڈے تک اس دے اصول اور فروع نے ساڈے متقدمین علماء نے پہنچائی ہے. سمجھا گئی؟ آوارے نے نہیں پہنچائی. آوارے نو کے مطلب؟ گنزے نے نو کے مطلب؟ جنہاں نے کوئی شے یاد ہی نہیں راندی. اے گنزے نہ دے کام نہ آئے، اے ذہین دے کام آئے، اے بے دین دے کام نہ آئے، اے دینداراں دے کام آئے، اے عام بندے دے کام نہ آئے، اے انہاں خواص دے کام آئے جنہاں آل بیت پیغمبر دے حلال اور حرام نو اساڈے تک پہنچایا اور کربلا والا انہاں تیار کر گیا ہے. شیعیت نو اگر بچایا تو نواس پیغمبر نے بچایا. حضرت امیر کو نہ ہی بچی دی. سمجھا رہی ہے گل؟ جی حضرت امیر تے دشمنوں دے وچ گھرے ہوئے آئے. جی کسی پاس جبل ہے تے کسی پاس صفین ہے تے کسی پاس نہروان ہے. سمجھ آ گئی ہے؟ اور اتنی دشمنی حضرت امیر المومنین دی جی دشمنہ نے پیدا کر دیتی آئی جو لوگوں نے علی دے اوصاف دا پتہ ہی نہ جو علی اے کے. اسی واسطے حضرت امیر دی شہادت ہوتا ہے آل شام تعجب دے نال آتے آئے اب کانا علی یسلی علی نماز پڑھتا آیا جو مسجد شہید ہویا. دے غلط پر وہ گنڈا آیا. سمجھا گئی؟ بنی امیہ دی اور انہاں دے مقاصد دی بیخ کنی کیتی ہے اور امامت دے تقدس نو اگر بچایا نواس پیغمبر نے بچایا. نواس پیغمبر نے بچایا، امامت دے تقدس نو بچایا، اسنا شریعت نو بچایا، خدا دے حلال اور حرام نو بچایا، لوگ دا دین اسلام بچایا، دین بچایا. نہیں مطلق اسلام نہیں بچایا، خاص اسلام بچایا جس نو شیعیت آدھے. نواس پیغمبر نے شیعیت نو بچایا. جے میں مودودی اعتراف کریں دا ہاں جو واقعہ کربلا نے شیعیت نو بہت قوت دیتی ہے. سمجھا گئی ہے گل؟ انجھے ہی ہے، چھڑی قوت نہیں دیتی، پوری دی پوری شیعیت نو بچایا. جی اور لوگاں دا کولو علی ولی اللہ پڑھایا. اگر نواس پیغمبر دا اقدام نہ ہوندا تو اس دنیا دے وچ علی ولی اللہ آکھن والا کوئی نہ ہوندا. بچایا عرض پہ کریں دوست. بس یہ ایک حدیث ہے، میرا خیال اس دے پڑھن دی بہت ضرورت ہے. جی میں اس نو پڑھ کے ختم کریں دا. حضرت امام محمد باقر علیہ الصلات والسلام جابر یوفی نو فرمائیں یا جابر یکتفی میں ینتہی التشیع ان یقول بمحبتنا، کیا اپنے آپ نو شیعیت دی طرف نسبت دین والا اساڑی محبت تا اکتفا کر سکدا جو بس محبت کافی ہے اگا کسی شے دی لوڑ دے؟ فرمائیں دین فواللہ ما شیعتنا، میں خدا دی قسم ہے ساڈا شیعہ نہیں، الا من اتق اللہ و اطاع، مگر او جڑے جڑا اللہ تو ڈردا اور اس دی اطاعت کرے دا. وما كانوا يعرفون الا بالتواضع والتخشع والامانه والانابه وكثره ذكر الله والصوم والصلاه. اساڈے دی علامت اے آئی جو تواضع انکساری دے نال، ہاں او توبہ و انابت دے نال، او کثرت ذکر خدا دے نال، ہاں او کثرت نمازاں دے نال پہچانے ویندے آئے. وبر الوالدین، والدین دی اطاعت دے نال پہچانے ویندے آئے. وصدق الحدیث، سچیاں گلاں کرن دے نال پہچانے ویندے. جی
ਸਾਡੇ ਤੋਂ ਤਾਂ ਸੱਚ ਵੀ ਦੂਰ ਹੋ ਗਿਆ। ਸਾਡਾ ਸਟੇਜ ਜਿਹੜਾ ਸੱਚ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਅਤੇ ਸੱਚ ਦੱਸਣ ਵਾਸਤੇ ਅਤੇ ਸੱਚ ਦੀ ਰਾਹ ਦੇ ਉੱਤੇ ਚਲਾਉਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਜੀ, ਉਸ ਦੇ ਉੱਤੇ ਕੂੜਾਂ ਦੇ ਥੱਬੇ ਲੈ ਕੇ ਅਤੇ ਜਾਹਿਲ ਜਿਹੜੇ ਨੋ ਮੁਸੱਲਤ ਹੋ ਗਏ, ਸਿਵਾਏ ਕੂੜ ਦੇ ਇਸ ਸਟੇਜ 'ਤੇ ਰਹੇ ਹੀ ਕੁਝ ਨਹੀਂ। ਬਿਲਕੁਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋ, ਗਿਣੀਂਦੇ ਤਾਂ ਖੈਰ ਇਹ ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਾ ਜੋ ਇਹ ਕੂੜ ਹੈ, ਇਹ ਕੂੜ ਹੈ, ਇਹ ਕੂੜ ਹੈ, ਇਹ ਕੂੜ ਗਿਣੀਂਦੇ ਨਹੀਂ ਜੀ। ਇਤਨੇ ਥੱਬੇ ਹੋ ਚੁੱਕੇ ਹਨ ਕੂੜਾਂ ਦੇ, ਗਿਣੀਂਦੇ ਹੀ ਨਹੀਂ। ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਇੱਕ ਦੀ ਤੁਹਾਨੂੰ ਨਿਸ਼ਾਨਦੇਹੀ ਚੱਕਰ ਹਾਂ। ਇਹ ਕਈ ਬੰਦੇ ਆਖਦੇ ਨੇ ਜਾਂ ਹੁਸੈਨ ਸਾਡੀਆਂ ਸਾਡੇ ਮਜ਼ਮੂਨ ਮਸਾਇਬ ਦੇ ਖਰਾਬ ਕਰਿੰਦਾ। ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਮਸਾਇਬ ਦੇ ਮਜ਼ਮੂਨ ਖਰਾਬ ਨਾ ਕਰਿੰਦਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਕੂੜ ਖਰਾਬ ਕਰਿੰਦਾ। ਜੀ ਜਨਾਬ ਮਾਸੂਮੇ ਕੁੰਮ ਆਦੇ ਜੀ ਟੁਰ ਪਈ ਹਿਕੱਲੀ ਹਿਕ ਕਨੀਜ਼ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਮਦੀਨੇ ਚੋ। ਸਮਝ ਆ ਗਈ ਬਿਰਾ ਦੁਨੀਆ ਦੀ ਸੁਪਰ ਤਾਕਤ ਦਾ ਵਲੀ ਏ ਆਹਦ ਹੈ। ਮਾਮੂਨ ਦੀ ਹਕੂਮਤ ਸੁਪਰ ਤਾਕਤ ਆਈ ਉਸ ਵਕਤ, ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਇਤਨੀ ਬੜੀ ਹਕੂਮਤ ਹੋਰ ਕੋਈ ਨਾ ਆਈ ਜਿਤਨੀ ਮਾਮੂਨ ਦੀ ਆਈ। ਮਾਮੂਨ ਦੀ ਹਕੂਮਤ ਦਾ ਭਰਾ ਵਲੀ ਆਦ, ਜਿਸ ਦੇ ਨਾਮ ਦਾ ਸਿੱਕਾ ਚੱਲਦਾ ਲਿਖਿਆ ਵਾ ਉਹਦਾ ਅਸ ਸੁਲਤਾਨ ਅਲੀ ਇਬਨ ਮੂਸਾ ਰਜ਼ਾ ਦਾ ਠੱਪਾ ਲੱਗਾ ਵਾ। ਭੈਣ ਟੁਰ ਪਈ ਹੈ ਇਕੱਲੀ ਇੱਕ ਅਜ਼ੀਜ਼ ਨੂੰ ਲੈ ਕੇ ਉਹਨਾਂ ਸਹਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬੜੇ ਬੜੇ ਮਰਦਾਂ ਦੇ ਦਿਲ ਦਹਲਦੇ ਹਨ। ਸਮਝ ਆ ਗਈ ਹੈ? ਨਹੀਂ, ਇੰਜ ਗੱਲ ਨਹੀਂ ਜੀ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਨੇ ਤਕਰੀਬਨ 450 ਦਾ ਫੌਜੀ ਦਸਤਾ ਰਵਾਨਾ ਕੀਤਾ ਜੋ ਮੇਰੇ ਖਾਨਦਾਨ ਨੂੰ ਵੰਜ ਕੇ ਲੈ ਆ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਗੱਲ? 450 ਦਾ ਫੌਜੀ ਦਸਤਾ ਰਵਾਨਾ ਹੋਇਆ ਹਜ਼ਰਤ ਦੇ ਖਾਨਦਾਨ ਨੂੰ ਲੈਣ ਵਾਸਤੇ। ਬੀਬੀ ਕੁਛ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਲ, ਬਨੀ ਹਾਸ਼ਿਮ ਦੀਆਂ ਬੀਬੀਆਂ ਦੇ ਨਾਲ, ਪੰਜਾਂ ਭਰਾਵਾਂ ਦੇ ਨਾਲ ਔਰ ਤਕਰੀਬਨ 450 ਦੇ ਫੌਜੀ ਦਸਤੇ ਦੇ ਨਾਲ ਬਰਾਸਤਾ ਸਾਬੋ ਕੌਮ ਰਵਾਨਾ ਹੋਈ ਹੈ ਬੜੀ ਇੱਜ਼ਤੋ ਇਹਤਰਾਮ ਦੇ ਨਾਲ ਜੀ। ਨਾ ਕੋਈ ਰਾਹ ਉੱਤੇ ਸਵਾਰੀ ਮੋਈ ਇਸ ਤੇ, ਨਾ ਕਿਦਾਂ ਹੀ ਟੁਰੀ ਹੈ, ਹਾਂ ਤਾਂ ਨਾ ਔਖੀਆਂ ਚੜ੍ਹਾਈਆਂ ਚੜ੍ਹੀ ਹੈ ਜੀ। ਇੰਜਾਂ ਆਈ ਹੈ ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਸ਼ਾਹੀ ਖਾਨਦਾਨ ਦੀ ਮਸਤੂਰ ਦਾ ਸਫ਼ਰ ਹੋਵੇ, ਇਵੇਂ ਆਈ। ਸਮਝ ਆ ਗਈ? 13 ਬੇਰਾ ਬੀਬੀ ਦੇ ਬਰਾਸਤੇ ਸ਼ਿਰਾਜ਼ ਰਵਾਨਾ ਹੋਏ। ਜਿਸ ਵਕਤ ਇਹ ਕਾਫਲਾ ਸਾਵਾ ਦੇ ਵਿੱਚ ਖਾਣੇ ਦੇ ਉੱਤੇ ਆ ਕੇ ਬੈਠਾ, ਉਸ ਵਕਤ ਹਮਲਾ ਹੋਇਆ। 13 ਬੰਦੇ ਫੌਜੀ ਦਸਤੇ ਦੇ ਔਰ 5 ਬੇਰਾ ਬੀਬੀ ਦੇ ਸਾਵਾ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਹੋਏ। ਇਹਨਾਂ ਪੰਜਾਂ ਦੀਆਂ ਮਜ਼ਾਰਾਂ ਇਸ ਵਕਤ ਵੀ ਸਾਬਾ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹਨ, ਜਿਹੜੀਆਂ ਸਾਬਿਤ ਕਰਦੀਆਂ ਹਨ ਜੋ ਇਹ 5 ਬਿਰਾ ਬੀਬੀ ਦੇ ਬੀਬੀ ਦੇ ਨਾਲ ਜੀ। ਜਿਹਨਾਂ ਜ਼ਾਹਿਰੀਨ ਨੂੰ ਪਤਾ ਉਹ ਸਾਬਾ ਦੇ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਪੰਜਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਵਹਿੰਦੇ। ਕਾਲੇ ਕੁੰਭ ਮੁਤਲੇ ਹੋਏ, ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਆਏ, ਬੀਬੀ ਨੂੰ ਲੈ ਗਏ। ਬੀਬੀ ਇਹਨਾਂ ਪੰਜਾਂ ਭਰਾਵਾਂ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਇਸ ਸਦਮੇ ਨੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਫਰਮਾ ਸਕੇ ਔਰ ਬਿਮਾਰ ਹੋ ਗਏ। 17 ਦਿਨ ਬਿਮਾਰ ਰਹਿਣ ਤੋਂ ਬਾਅਦ ਕੌਮ ਦੇ ਵਿੱਚ ਬੀਬੀ ਦੀ ਵਫਾਤ ਹੋ ਗਈ, ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਤੋਂ 1 ਸਾਲ ਪਹਿਲੇ। ਇਹ ਗੱਲ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਬੜੀ ਤਾਜੁਬ ਖੇਜ ਸੀ। ਬੀਬੀ ਦੀ ਵਫਾਤ ਹੋਈ ਹੈ 201 ਵਿੱਚ, ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਹੋਈ ਹੈ 202 ਦੇ ਵਿੱਚ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਗੱਲ ਦੀ? ਜ਼ਰਾ ਮਫਾਤਿਹੁਲ ਜਨਾਨ ਨੂੰ ਵੇਖ ਲਿਓ ਨਾ, ਜ਼ਿਆਰਾਤ ਕੁੰਭ ਨੂੰ ਵੇਖ ਲਿਓ। ਸਾਦ ਨਾਮੀ ਕੁੰਭ ਦਾ ਇੱਕ ਸ਼ਖਸ ਹਜ਼ਰਤ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਨੇ ਉਸਦੇ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਜੋ ਸਾਡੀ ਇੱਕ ਕਬਰ ਹੈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ, ਇਹ ਲਫ਼ਜ਼ ਕਬਰ ਹਜ਼ਰਤ ਨੇ ਇਸਤੇਮਾਲ ਫਰਮਾਇਆ, ਸਾਡੀ ਇੱਕ ਕਬਰ ਹੈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ। ਸਾਦ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਮੌਲਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮੁਰਾਦ ਜਨਾਬ ਫਾਤਿਮਾ ਹਨ,
مولا فرماندے ہاں کدی او دی زیارت واسطے بھی گیا ہو سادہ عرض کریں دا اسی بی بی دی قبر منور دی زیارت واسطے رہندے رہنے ہاں مولا فرماندے ہاں منظارہ ہاں عارفن بحق ہاں جیڑا میری بہن دے حق دی معرفت رکھنے ہویا اس دی قبر دی زیارت کرے سی وجبت لہ الجنہ اس دو تا جنت واجب ہو یہ ہے حقیقت حال سمجھا گئی یہ گل پتہ نہیں اس نے اس نو کہہ بگاڑیا اس نو کہہ گھڑیا اس نو کہہ منایا تو مومنین دے سامنے پیش کیتا تو انہاں واسطے سکول دو تو حال حال گتی سمجھا گئی گل حالت رہی ہی کوئی نہیں سمجھا گئی حالت رہی ہی کوئی نہیں اس ممبر دی چونکہ پیشہ جا بن گیا ہے تو چنگی بنی آمدن ہے سمجھا گئی ہے جی ہن تو خون امام حسین ویچن والے پنجا ہزار سٹھ سٹھ ہزار بلکہ بعض دے بارے میں سنیا جو ایک مجلس دا اسی ہزار منگتے ہیں سمجھا گئی ہے حیف ہے مومنین دے عقل دے بھی تو انہاں دے تے تو خیر حیف ہے گل سمجھا رہی ہے جو صدق الحدیث جابر اساڑے دی علامت سچی گل کرن دی و تلاوت القرآن اور تلاوت قرآن و کف الالسن انسن عن الناس اپنی زباناں نو روکی رکھنا یعنی انہ مومنین دی غیبت تو جنہاں دے عیب پوشیدہ جی داڑی مون دی غیبت کرنی حرام کوئی نہیں اس واسطے جو متجاہل بالفسق ہے جس نو حکم خدا دی پرواہ نہیں ہاں حکم خدا دی جس دے نزدیک عظمت اور عزت نہیں او دی عزت کوئی نہیں سمجھا رہی ہے او دے بارے جڑا کوئی آکھنا نہیں آ دے رہا متجاہل بالفسق علال اعلان اللہ دیا نافرمانیاں کرن والا جی اس دا کوئی احترام نہیں اس دی کوئی عزت نہیں مولا فرماندے جابر عرض کرے دا مولا ایک اس قسم دے لوگ اوکھے لبتے اس قسم دے لوگ اوکھے لبتے مولا فرمائے دین جابر فلا تذہبن بکل مذاہب ہر رات نہ ٹور پوی بجلی لگی گئی اللہ اکبر زندہ باد اللہم صلی علی فلا تذہبن بک المذاہب جابر ہر خیال پیچھے نہ رہو اگر کوئی شخص آدا انی احب علی میں علی دنال محبت رکھ دا وَلَا يَعْمَلُ عَمَلَهُ اور علی والا عمل نہیں وکھیندا اگر کوئی شخص آدھا انی احب رسول اللہ میں پاک پیغمبر دنال محبت رکھدا اور پیغمبر حضرت امیر تو افضلن وَلَا يَعْمَلُ عَمَلَهُ پاک پیغمبر والا عمل کریندہ نہیں حضرت دی پیروی کریندہ نہیں اے محبت فائدہ نہیں دیندی جی اے محبت فائدہ نہیں دیندی محبت او فائدہ دیندی ہے جو دوئی طرف ہو بھی محبت ہو ویت ہے جی حضرت امیر دی محبت بھی ہو ویت اے محبت فائدہ دیندی ہے تے جی ادھا ہو وی کوئی نہ آتا سی سارے اواقع محب علیہ بے نماز بھی آکے محب علیہ ہاں نماز بھی آکے محب علیہ داڑی مون بھی آکے محب علیہ بدکار بھی آکے محب علیہ سمجھا گئے کوئی کنجر بھی آکے جو محب علیہ اس دعوے دا کے فائدہ سمجھا گئی ہے جی کامیاب او جناد نال حضرت امیر دی محبت جی میں بنی حمدان دنال حضرت امیر دی محبت آئی اور حضرت فرمیندے ہیں لو کنتو بوابن علا باب جنتن لکلتو لحمدان ادخلو بسلامی اگر میں دروازے جنت دو تے کھڑا ہوئے ہوس تو میں بنی حمدان نو آکسان جو سلامتی دنال داخل ہو ونجا اللہ اکبر
اگر ہزار بندہ بنی حمدان در روئے زمین دو تو ہو وجہ تو مولا فرمائے دے خدا دی انج عبادت ہو سی جو عبادت کرن دا حق چھے قرآن دے حفاظ شہدائے کربلا دے وچوں اسی خاندان دے چھے حافظ قرآن جنہاں دے وچوں سب تو بڑے کاری جناب بریر حمدانی آئے جی نو فقہا اور علماء شہدائے کربلا دے وچوں جنہاں دے وچوں سب تو بڑے فقی حضرت حبیب ابن مظاہر آئے جی جنان خود حضرت امام حسین علیہ السلام فقی لکھیا جس وقت حضرت نے خط لکھیا حبیب دی طرف تو اس دو عنوان اے آیا من حسین ابن علی الی الرجل الفقی حسین ابن علی دی طرف ہو مرد فقی حبیب ابن مظاہر دی طرف مولا وفادار آنی آپ فرمین دے آئے جی میں خدا بند عالم من وفادار ساتھی عطا فرمائیں انج کسی ہور نون نہیں عطا فرمائیں اے کوئی ہمت دا پہاڑا رسول زادہ چشم فلک نے اتنا پر ہمت انسان نہیں ڈٹھا جتنا نواس ہے پیغمبرہ میدان کربلا دے ویچ نہیں ڈھا نخ دی کسی جا دوتا ہے روندہ رہے ہو سی شہدائے کربلا نو رونا ثواب ہے لیکن کسی مقام دو تنواز پیغمبر دی ڈا نہیں نخدی سوائے ایک جاد ہے جس وقت شبی یہ پیغمبر بلایا آسنا اٹھیا جی میں بھی اٹھیا سوکھا کامنا اکھی اگے اندھیرہ چھایا ہویا اور پوچھ دے ویندہ کتھے لتھا آؤ میرے علی اکبر کتھے جھنے آؤ میرے علی اکبر پتر دی لاش دا قریب وج کے دے جھڑ پہن اگا ود کا اپنے رخصارہ جوان پتر دے رخصارے دے جرکیا ابھی بس ہو کے دے ڈا نکل گئی ہے اور فرمایا علی الدنیا بعد کل عفا یا بنیا میرے پتر تیرے تو بعد میرے سامنے اس دنیا دو تخا گئی قتل اللہ قومن قتلو کو خدا اس قوم نو قتل کرے جنہ تین قتل کیتا پھر ابن سعد دی طرف خطاب کر کے فرمائے دینی ابن سعد قتل اللہ رحمہ کو خدا تیری نسل نو قتل کرے میرے شبیہ پیغمبر نو خاک اور خون جرلا چھوڑے میرے آقا تو تا امام ہے تیری حمد ہوتا تا تعجب نہیں تعجب ہے علی دی وڈی دھی دی حمد ہے جیڑی کربلا دے ویچ مار نہ گئی کئی بہن واسا اٹھ یا نو بھرا اپنے سامنے کٹھے ہوئے ویک زندہ رانا کوئی سوکھا کام نہیں زندہ رہ گئی اس واسطہ جو خالی ذہن نہ آئی بابی دی جھولی دے بچو سکھ آئی میں کتھو تک ونجنا میں کے کرنا میں کے آکھنا یاروی دی رات چھوٹے چھوٹے بچے بھی سمال لیس بکھنیوں یا ننگے سار بی بی انو بھی اکٹھا کر لیاس سید سجاد دی حفاظت بھی کر لیس ایک شخص آدھا جو جلد خیمے دے دروازے تھے میں ایک پر عظمت مستور نو کھڑا ہویا ڈٹھا جڑی سجے کھبے نظر کر رہی آئی میں عرض کی تھی بی بی ہٹ وان جلد خیمے دے دروازے تو آگ دے گھیرے چاہ ویسی فرمین دیئے میرا بیمار پتر اندر رہ گیا چاپن وستویں دیئے تو آگ دا سیک مجبور کریں دا باراوت بطریہ دی محبت یاد آجو میں چھوڑی دیر تو بہت ڈٹھا بڑی تیزی دے نال اندر گئی ہے کمر جھکی ہو یوس اپنے بیمار نو اپنی گھن سے چاہے ہو یوس اگر اب ریت دا آگ سوایا سم نظرت یمینن و شمالن پھر سجے پردے دے محافظ کدے گیا میرا عباس کدے گیا میرا علی اکبر کوئی سوکھا کام ماں زندہ ٹر گئی ہے کربلا چھوڑ گئے جی زندہ ٹر گئی ہے پتران بھراوان بھتریاں دیا لاشاں گرم ریت بکھریوں یا چھوڑ گئے یارمی دی دیگر نے عمر ابن سعد نے حکم دیتا جو انہا مستورہ نو سوار کرو لشکر نے ہر پاس سوا کے گھیرا پایا میری آقا زادی دی غیرت دوی جوش آیا فرمین سبت اللہ وجہ کا یبن سعد
او فرزند ساتھ خدا تیرے منہ سے آ کر ہے ان نا ودا او رسول اللہ اسی رسول دیاں دیاں ان لوگاں نے آکھ دور ہٹ ونجن اسی آپ سوار ہو وسا لشکر ہٹیا ہک ہک بی بی نو سوار کرندی رہی ہے آخر طرح ہکلی رہ گئی ہے نظرت یمینن و شمالن سجے کھبے ڈٹھاس کدے گئے میں سوار کرن والے او کدے گئے میرے سامنے زانو ادب خم کرن والے او کدے گیا میرا عباس کدے گیا میرے علی اکبر سید سجاد اساد سہارا لے کے اٹھے بھبی اما میرے دکھ ودھا دیتے نہیں سمل سکے جان پہ میری آک آزادی سوار ہوئی ہے جویں بھی ہوئی ہے مجبور جو آئی سوار ہو گئی ہے میری آک آزادی کتنی بار لانے کتنی بار سوار ہونے کون لہے سیا کون سوار کرے سیا اس گل دی پرواہ نہ اس کی تھی بھرا دی مقتل جوانج کے انج لتھی ہے نا جو انج عباس میرا بھی اوکھا نہ اوسلت تھا انج علی اکبر بھی اوکھے نہ علت تھے او جوان آئے گھوڑن یا زینہ جو لتھے ہیں اے مستور ہے اٹھ بان بھی نیس دیتا جھنی ہے اٹھ دی پشتو مو کی تاس مدینے دی طرف دکھا دے بھرے ہوئے وینڈ شروع کی تے یا جدہ نانا صلی اللہ علیہ ملیک السما تیرو تیتا آسمان دے فرشتے سلوات پڑھ دیر وحاظ حسین بن عرا اے پتر تا گرم ریت تا ستا پی مقتل آزا جس نے آزا ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نی مسلوب الامامت وردا نانا پتر تا لباس بھی لوگ لٹ کر لے گئے نی یا جدہ نانا بناتوں کا سبایا دیاں تا قید ہو گئی نی وذریتوں کا مقتلہ اولاد تا شہید ہو گئی آخری بین بڑے ہی دکھا دا بھرے ہو جس نے مفہوم آیا جو میری امت آیا تیری بہنا تیری ملاقات دیا امید مقا کے پہ بہنیاں تیری لاش نے بکھرے ہوئے ٹکڑے گرم ریت تے ڈٹھی بہنیاں او میری امت آیا تو زخمی ہویا بہنا علاج کرے نیا امید ہونا جو ول ہو ویسی او میری امت آیا تو مسافر ہویا بہنا گھر آس لا کے بیٹھی ہونیا جو کدی تا آ رہا سی ہن تیری صحت دی امید ہے نہ واپسی دی اے بس دیا تے بہنا دے آخری سلام نو قبول فرما اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا اي منهم